دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرمنداں ہر جاگہ ءُ ہر کجا ئے شات ءُ گل بات ات۔ مرچی ما گپ کناں وتی ورناہانی ءُ سوشل میڈیا ءِ عادت ءِ بابت ءَ۔ انچو کہ ما چاراں کہ مئے چاگرد ءِ تہا، مئے سماج ءِ تہا بازیں ویلاں، بیماریاں یا کہ نشہ ءِ وڑیں چیزاں کہ آ درہائیں ہند ءُ دمگاں مان اتکگاں کہ آ مئے راج ءَ را چو شیرکنیں زہر ءِ وڑا اندر ءَ چہ وران ءُ ہستی ءَ آئی ہلاس کنان ءَ۔ گڑا ہمے نیمگ ءَ ما چاراں کہ دگہ بازیں عادتاں کہ آ ما وت جوڑ کرتگاں یا کہ نابزانتی رنگ ءَ مئے جسم ءِ تہا یا کہ دماغ ءِ تہا یا ہیالانی تہا گون بوتگاں کہ آہاں مئے ورناہانی تب یا رنگ مٹاتگ اور دگہ نیمگے ءَ برتگ۔ بلے ما چاراں کہ بلوچ چاگرد ءِ تہ ءَ ہما ورنا کسانیں کہ اسکولاں وانگ ءَ آں، آہانی تب ءُ میل گوں سوشل میڈیا ءَ یا کہ گوں موبائل ءِ اسکرین ءَ چنچو حد ءَ تک نزیک انت۔ اسکولانی تہا سگریٹ ءِ بنداتی نشہ ءِ زورگ ءُ عادت ءِ روگ ءِ سبب چی انت؟ اے بابت ءَ مئے مہمان مروچی تران مراگش ءِ یک ورنا وانندہ ئے کہ آ وت یک موٹیویٹر اسپیکرے اور اسٹوڈنٹ جوانیں کہ آئی ءَ مرچی ما جست کناں ہمے درہیں جیڑہ ءُ جنجالانی سرا۔ منتوار واجہ سدیس رفیق بلوچ کہ تو آہتے مئے دیوان ءَ۔ باز باز مہربانی سر، باز باز۔ تئی بھی باز باز منتوار کہ تو وتی دیوان ءَ منا گپ جنگ ءِ موقع دات۔ سدیس رفیق یک جوانیں ویڈیو تو گوشت کرت کنے کہ بلاگرے یا کہ یوٹیوبرے، بلے آئی بازیں ویڈیو ہستاں، آ نبشتہ ہوں کنتے۔ مرچی ما ہمے چاگرد، ہمے سرحال ءِ سر گپ کناں کہ بلوچ ورناہانی گوں سوشل میڈیا ءِ بارے چنچو فائدگ داتا یا چنچو نقصان داتا، یا کہ بلوچ ءِ ہمے ورناہاناں گوں کتاباں چنچو دور کرتا یا نزیک کرتا، ہمیش سر ما کم زوراں۔ بلے یک جستے ترا سدیس ما اے کناں کہ تئی جند من دیستہ مدام کہ تو ٹی وی ءَ، یوٹیوب ءَ یا فیس بک ءَ، سوشل میڈیا ءَ تو وت موٹیویٹ کنے مردماناں۔ نوں من ترا اے جست ءَ کناں کہ تو تئی ٹارگٹ یا مقصد یا ہمے گول یا چی ایں؟ تو کئے ءَ مطلب مخاطب ئے، کئے ءَ موٹیویٹ کنگ ءَ ئے؟ پرچا کہ یک چیزے ما گندگ ءَ کہ اگاں تو سجہیں قوم ءَ را یا مخلوقات ءَ را اردو ءَ تو کنگ ءَ ئے، گوشگ ءِ مطلب ایش کہ دگہ بازیں موٹیویٹر ہستاں انڈیا ءِ تہا یا پاکستان ءِ تہا یا ڈن ءَ یا آ بھی کنگ ءَ یاں۔ اور دومی نیمگ ءَ اگاں تو وتی قوم ءَ را کنگ ءَ ئے، گڑا تئی قوم و بلوچی اردو ءِ جند ءَ سرپد نہ بی، لہتیں نہ کم از کم لہتیں کہ انڈین فلم چارتا سکتا و لہتے ادا، بلے بازیں افغانستان ءَ نشتہ، ایران ءَ نشتہ، گلف ءَ نشتہ، گڑا آ سرپد نہ باں کہ تو چے گوشگ ءَ ئے۔ مطلب تو تئی جند ءِ مول مراد چی آں؟ سر، اولی وتی باز باز مہربانی، یک رندے پدا من تئی منتوار اوں کہ تو من وتی دیوان ءَ لوٹت۔ وقتے کہ سر من اسٹارٹ کرتگ ات، گڑا من نہ زبان ءِ بیسس ءِ سر اسٹارٹ کرتگ ات و نہ مردم چارتگ ات اسٹارٹ کرتگ اتاں۔ اے کم سے کم منا انو 3-4 سال بیت ایں فیلڈ ءِ تہا اوں، من ایز اے اسٹوڈنٹ و پارٹ ٹائم ہمے چیز ءِ تہا اوں، ویڈیوز وغیرہ بنائینی۔ اور سر منی مستریں جو کہ مقصد بوتا، من چہ کسانی ءَ رستا پاد اتکگ اوں، من مردم نہ چارتا کہ کئے منی وتی، کئے دورین، کئے زبان چی، کئے مذہب چی یا فلانا چی، چیزانی علاوہ من ہر ٹیم با منی یک چیزے منی ضمیر ءَ یا گوشت کنے یا کہ منی کتاباں گوشت کنے یا کہ ہر کجا مردم منی سوج دئوک بوتگاں، آ بوتگاں۔ آیاں ہر ٹیم من ہمے گپ سوج داتا کہ انسان ءَ پجا۔ اور من کہ وتی کار شروع کرتا، من وتی اصل گپا جنینے، اے گپ ہست ایں بالکل کہ منی جندے قوم ءَ را سک ضرورت ایں وڑیں چیزے، منی جندے قوم ءَ را آگاہی ضرورت ایں اور باید ایں منی وڑیں مردمے آگاہی بدنت ایں اور اے منی فرض ایں۔ اور من وتی کوشش کرتا کہ من ضرور آگاہی بدئیں، انچیں اسکولز بوتگاں، اے جاگہ بوتگاں، اور آیانی علاوہ بھی وتی ویڈیوزانی ذریعہ۔ زبان واقعی یک بلائیں بیریئرے تو گوشت کنے سر، اے چیزانی دیما۔ بلے گپے جند ہمیش انت کہ نوک من اسٹارٹ کرتا، گڑا منی مین مقصد انسان ء سوج دئیگ بوتا۔ ہما علما کہ من سکیں، چہ کتاباں سکیں، چہ وتی ریسرچ ء سکیں، منی مین مقصد، پرچہ کہ منی مین سبجیکٹ انسان ء جند بوتا، انسان ء فلسفہ بوتا، انسان ء نیچر بوتا، چی وڑا کار کن، آئی مقصد چی انت۔ ما اولی سر گپ ہمیش انت، ما زندگی ء نہ زبان چارتا و باقی چیزانی علاوہ۔ اور اے بھی تئی گپ صحیح انت کہ منی قوم ء را منی ضرورت انت۔ ڈن ء ہردیں چارے، انڈیا ء یک موٹیویشنل اسپیکرے ہا، پاکستان ء را ہستیں، اردو والائن الگ ہا، ہندی والائن الگ ہا، انگریزان ء الگ ہستیں۔ گیری وی ء تو یک سائیڈے چارے، ڈاکٹر وویک بنڈرا ء تو یک سائیڈے چارے، قاسم علی شاہ ء تو یک سائیڈے چارے، گڑا باید منی قوم ء تہا ہم بہ بیت انت۔ و سر، منی اے چیزے فیلڈ ء تہ آیگ ء منی مین مقصد بھی ہمے بوتا کہ منا کہ گندنت و منا باقی مردم کہ گندنت یک نوکیں اسٹیپے بزورنت۔ باقی سر، ایشی منی گپ ء جند ہمیش انت کہ من اے چیز ء تہ زبان زندگی ء نہ چارتا اور ایشرا ایز اے بزنس نہ، بلکہ من ہما چیز کہ سکتگاں، آ چیزانا منی کوشش بوتا کہ من انسان ء را برسینی اور انسان ء را منی نظر ء زبان ء سر ہچ پہچان نیست۔ خیر جوان، ایشی اے دگہ سرحال، دگہ ٹاپک ایش سر، من انو ایشی کہ من ترا جست کناں کہ چونکہ تو گراؤنڈ ء اسٹوڈنٹانی تہا ء، پدا ادارانی تہا ء، وت چاگرد ء تہ مردماں گندگ ء، یک نیمگے ء تو ما گندگ کہ یک ایڈکشنے استیں مرچاں مکران ء تہا ورنا کہ ڈرگ ء نیمگ ء آیاں کہ باز باز روگ ء آیاں۔ آ یک یعنی کہ عادتانی یا جوڑ بوتگ اور معذور و مجبور بوتگ تاکہ آیانی زندگی ہمدا مفلوج بوتگ۔ آ و ایشی یک ڈرگز ء کہ آ را چیروکائی ء کنے آ ترا، بلے دومی نیمگ ء تو چارے کہ سوشل میڈیا ء، سوشل میڈیا ء موبائل ء ایڈکشن کہ اے تئی نزیک ء موبائل ء ایڈکشن مئے نوکیں ورناہانی، خاص کر ہما جنریشن ء گپاں کہ اسکول یا شمئے جند ء ایج ء گنی، اے چہ حد تک ایڈکٹ ایں ایش گوں موبائل ء؟ سر، ایشی ما کمے بیک گراؤنڈ ء بھی ٹچ کنگ لوٹیں۔ انٹرنیٹ ء جند دنیا ء سرا 1989 ء اتک اور آ وقت ء سر، اے سر انچیں دورے بوتا کہ ہردیں 10 مردم بوتگاں، 10 ء تہ یک مردم یا زانتا یا نزانتا کہ انٹرنیٹ ء جند چی یے، ایشرا چون استعمال کناں، اے چی، ایشی وجہ چی ایں کہ اے چیز بنتا دنیا ء سرا۔ بلے 1998 ء سالا کہ لیری پیج و سرگے برن نامیں فاؤنڈرزاں گوگل بنائینت، آئی بعد پدا آ روچا بگر تاں روچ مرچی سر ہنچو چینجز آتا، ہنچیں یک بلائیں ریولوشن آتا مئے دنیا ء سرا، نہ صرف بلوچانی سرا، پاکستان ء سرا یا دگہ ملکے ء سرا، بلکہ پورے دنیا ء سرا کہ وقتا گپ کنگ بوتا کہ یک انسانے ء را وجود ء تہ بوگ ء واسطہ آرا اولی گوات ء ضرورت انت، دومی آرا آپ ء ضرورت انت، سیمی آرا خوراک ء ضرورت انت۔ بلے نونیں دورا یک ہنچیں ریولوشن آتا کہ اولی سر گپ جنگ بیت انت کہ انسان ء را اولی وائی فائی ء ضرورت انت، دومی گوات ء ضرورت انت، سیمی آپ ء ضرورت انت اور باقی چیزانی ضرورت انت۔ اور سر ہنچو زیادہ انت کہ نونیں دورا ہردیں ہمے موبائل ء تہ یک نوٹیفیکیشن مئیت انت، ہما بے چین بنت۔ قدرت ہمے نیچر ہنچو جوڑ انت کہ ہردیں یک نوٹیفیکیشن مئیت انت، ہمارا یک روچے تہ یک میسج کم سے کم مئیت انت، گڑا ہما پریشان بنت۔ اے ہمے ڈپریشن ء مستریں باعث۔ اے حساب ما ٹچ بکناں، گڑا ایشی تہ مین مقصد انسان ء منی خیال گوشی نہ انت، انسان ء فطرت انت۔ پرچکہ نونیں دورا بزنس ء کنگ گوں انسان ء فطرت ء ٹچ کنگ ء چہ بالکل برابر انت۔ ہر بزنس مین نونیں دورا آئی مستریں مقصد جو کہ ہستیں آ انسان ء نیچر ء ٹچ کنگ ء۔ نونیں دورا سر ہردیں ما دیوان ء ننداں، گڑا خاص کر ہمے بلوچانی دیوانانی تہ دو ٹاپک ء سرا گپ سک زیادہ بیت انت کہ سیاست، یکی ہمے انٹرنیٹ کہ شریں یا خرابیں۔ اے دیوان ء تک نندے اور تو اے گپا جنے کہ انٹرنیٹ یک خرابیں چیزے، گڑا اے دیوان ء باقی دریں مردم پاد کایاں تئی مخالفت ء کناں کہ انہ تو غلط ئے۔ او وڑ پہ وڑیں دلائل بھی پیش کناں کہ انٹرنیٹ یک شریں چیزے۔ جیسے انچیں انچیں دلائل پیش کناں کہ پیش ء زمانگ ء مردماں چیزے ہردیں سکگ ء شوق بوتا، گڑا آیاں آسانی سرا سکت نہ کرتا، بلے نونیں دورا انٹرنیٹ ہستیں تو ہر چیز سکت کرت کنے۔ پیش ء زمانگ ء تعلیم ء شوق بوتا، بلے اے وڑیں جاگہ نہ بوتا۔ نونیں دورا تو آکسفورڈ یونیورسٹی ء وڑیں جاگہ ء لیکچرزاں تو ایزیلی آن لائن گوشداشت کرت کنے۔ نونیں دورا تو ہرچی کت کنے، اے سوشل میڈیا جو کہ استیں تعلیم ء انفارمیشن یک بلاہیں مرکزے۔ بلے سر ہمے مردمانا منی سوال ہمیش انت کہ اے گپا و مجناں، بلے یک مردمے یکا پیش بداری، یک مردمے پیش بداری کہ آئی گپا بزان کہ یوٹیوب ء ہارورڈ یونیورسٹی یا کہ آکسفورڈ یونیورسٹی سرا وتی آفیشل چینلز استیں۔ یک وڑیں مردمے من پیش بدارے کہ آئی تو ہردیں گوگل ہسٹری ء پچ کنے، ایجوکیشن ءَ چہ ریلیٹڈ یا کہ آئی فائدہ ءَ چہ ریلیٹڈ یک چیزے ما۔ اور ہنچو کہ منی ایکسپیرینسز ہیں سر، ہردو تو پٹے ایجوکیشن ءَ چہ ریلیٹڈ و باقی شریں چیزاں چہ ریلیٹڈ ہرچی کہ ہستیں، ایشانی علاوہ باقی درا ترا رسنت اویلیبل کپنت۔ نوں ہر چیز ءَ سر دو سائیڈز ہستیں، شریں سائیڈ یا خرابیں سائیڈ، بلے باید ہمیش کہ ہما ہر ٹیمبا ہما سائیڈ سر گپ بجن کہ آ سائیڈ سک زیادہ غالب ہیں ہمے سرا۔ و سوشل میڈیا کہ گپ کیت، منی خیال گوشیت کہ سوشل میڈیا ءِ خرابتریں نیگیٹو سائیڈ سک زیادہ غالب ہیں۔ کمیونیکیشن اسکلز ہمارا سوج داتا، فائدہ دنت، بلے ایشی علاوہ سر ای ایج ءِ سر ڈپریشن دنت۔ ما سر چہ وتی پس و مسترین اشکتا کہ وقتی کہ تو سور کنے یا کہ تو جاب یے سرا بے یا کہ تو مزن بے عمرہ، نون تئی سرا ڈپریشن نامی لفظ کیت۔ بلے یک انچیں ایرائے آتا، یک انچیں دورے آتا سر، کسان کسانیں مردمانی گپاں تو گوش بدار، گوشی من ڈپریشن اتاں، گوشی مستریں وجہ انٹرنیٹ انت۔ فیملی ءَ ٹائم دات نہ کناں، اما را دی یک اسٹوڈنٹ یار سر جست بکنے بو کہ تو نوانے پرچا، گڑا ہمیں بہانہ کنتیں گوشی کہ منا ٹائم نیست۔ بلے سر، یک رپورٹ ءِ مطابق، گلوبل ویب انڈیکس نامی یک ویب سائٹ ہستی، ایشی یک رپورٹ ءِ مطابق یک ایوریج پرسن، یک ایوریج مردمی 3 گھنٹہ ایوریج روچی یک انٹرنیٹ سر اسپینڈ کنت۔ اما گوشاں میں زندگی کسان، بلے یک رپورٹ ءِ مطابق پورے زندگی تا ہر انسان وتی 5 سال یک صرف اور صرف انٹرنیٹ سر گوازینیت۔ مئے ملک ءَ، مئے چاگرد ءِ تہا، بلوچ چاگرد ءِ تہا، اینچو درا تو گندگ ءَ کہ ہر یک چو واب ءَ پاد کے اول سر موبائل ءَ چاری، تاکہ آخر ءَ وسپی تک موبائل ءَ۔ مطلب موبائل ہما چیزے کہ تو مطلب واش روم ءَ برے گوں، موبائل مسیت ءَ ترا گون گوں، ترا فیملی گیدرنگ ءَ تو گون گوں۔ مطلب عام فوکس چی ہیں ورنا آنی میں؟ چی چاراں؟ میوزک چاراں، جوک چاراں یا چی چاراں ایش گیشتر؟ مئے بلوچ۔ سر، ما ایز اے ٹین ایجر، ما، مطلب، ما زانی، ما ایکسپیرینس کرتا۔ نونیں دورا وائنز، فنی ویڈیوز سک زیادہ ہستیں۔ نونیں دورا مرچاں سر روسٹنگ کلچر جو کہ ہستیں، یوٹیوب بہ بی، فیس بک بہ بیتیں، فلانا ءَ بزو، آئی بے عزتی ءَ پہ کن، آئی سرا جوک بہ بنائیں، مذاق بہ بنائیں، آرا روسٹ پہ کن، اے چیز سکا زیادہ دیما بڑگائیں۔ و سر میوزک انڈسٹری ہنچو زیادہ دیما بڑگائیں، لہتیں وقت ساری تر انٹرنیشنل یک آرٹسٹ ہستے مارش میلو نامے نی، ایشی 30 ملین سبسکرائبر اتاں یوٹیوب ءَ، ہنو لہتیں وقت ءَ یک سالی چیزے بیتیں، ایشی 51 ملین سبسکرائبرز اں۔ اے چیزا چہ تو مردم زانت کرت کنت کہ اے چیز چون زیادہ ریگا ہیں۔ او سر، اے وڑیں کیٹیگری سک باز ہیں۔ چاہے آ ڈنی جاگہیں پیوڈی پائے بہ بیتیں یا انڈیا ءِ دگری بہ بیتیں، دگری بہ بیتیں، اے وڑیں مردم سک زیادہ ہستیں کہ انچیں کانٹینٹ بنائیناں کہ مردم مجبور ہیں اشاں پچاراں۔ واقعی تئی گپ راست ہیں سر، باتھ روم ءَ ریاں موبائل گونے، مسجد ءَ ریاں مچے موبائل گونے۔ ما سر یک ویڈیو چارگ ءَ اتوں، یک مفتی صاحبے وشیں گپے جنتیں کہ وقت و زمانگ ءَ کہ یک مردمے نوکیں جاگہے ءَ شتا، گڑا آئی اولی سر ہمے گپ جتا کہ ادا نماز ءِ جاگہ ہست نیست یا وضو ءِ جاگہ ہست نیست۔ بلے نونیں دور ہنچو بنیتا، ہردی یک مردمے دومی جاگہے ءَ روتیں، گڑا اولی شی سوال ہمیشی ادا وائی فائی ہن نی، یا ادا منی موبائل ءَ را چارجر، منی موبائل ءِ چارجر ہست نیست۔ ہنچو زیادہ ہم ایشی ایڈکٹڈ جوڑاں۔ شما اسکولانی تہا اے یک ہمے شما ہمسرواں اے دگہ شما گندگ ءَ درائیں چیزاں، نوں شما چی گوشے کہ ایشی نقصانات چی کپتگاں ورنا، ایشی سائیڈ افیکٹ چی آں؟ نوں کہ آہتگاں، کہ کایاں ہاں یا بل ہمے کہ ہنوں ہستاں، کپتگاں اے چی آں؟ نقصانات سر، لہتیں چیز ہستیں، آیانی نقصاناتانا بھی لمٹ ہستیں، بلے یک ہنچیں چیزے ایشی نقصاناتانا بھی ہچ لمٹ نیست۔ نوک کہ سوشل میڈیا بنتا، آئی مین مقصد کمیونیکیشن بوتا کہ یک ملکے تہا مردم نشتہ، دومی ملکا چون گوتی مردمے ءَ رابطہ بکن۔ بلے نونیں دورا سر سوشل میڈیا یک بلاہیں بزنس۔ ہردیں تو سر دنیا تہا 100 ٹاپ 10 رچسٹ مردم، سیرتریں مردمانی لسٹا تو پچ بکن، من درینانی بری وانتا، ریسرچ کرتا، آیانی آٹو بایوگرافیز وانتگاں۔ ایشانی تہ گیشتری سر ہمے سوشل میڈیا بزنس ءَ چلائینگ ءَ آیاں، بلے ایشانی جندا کہ ہما سوشل میڈیا پلیٹ فارمز بنائینتگ آں، آ وت زاناں کہ چیکہ نقصان دہ، آیانی جند استعمال نہ کنت۔ مردم گوشاں کہ نونیں دورا سوشل میڈیا سکیں ضروری چیزے، بلے اے گپا بھی مردم ڈینائی کرت نہ کناں کہ مارک زوکربرگ کی وڑیں مردمے کہ آئی فیس بک بنائینتا، آئی جند وتی فیس بک اکاؤنٹ ءَ وت ہینڈل نہ کن۔ آ کہ انسٹاگرام ءَ چلائینگ ءَ، آئی جند وتی انسٹاگرام ءَ ہینڈل نہ کن، مردم اش داشتہ، پرچکہ آئی چیز ءَ سک زاناں کہ اے چیز ءَ را ما انچو بنائینتگ کہ مردم ہرچی وترا کنٹرول کنگ ءِ کوشش بکن۔ اکثر مردم ہمے گپا جنت کہ ما میچور و ما وترا کنٹرول کرت کنی، بلے سر اے اصلا ایشی پشتا یک بلاہیں سائنسے ہستیں، تو ہرچی کوشش بکن، بلے سوشل میڈیا ترا ضرور ایڈکٹ، ایشی ایڈکشن ءِ تہا تو ضرور کپے۔ ایشی اثراتانی تہا سر مستریں اثرات ہمیش انت، بک ریڈنگ یک سکیں زبردستیں کلچرے۔ منی کسانی گوستگ اوں بک ریڈنگ ءَ، یک بک ریڈرے زانت کرت کن، ایشی چکا فائدہ ہستاں۔ بلے ریسنٹلی من کتابے وانتگ ات، Who Moved My Cheese، Spencer Johnson ءِ یک کتابے، زبردستیں کتابے، 1998 ءَ پبلش بوتا۔ و تا آ روچا بگر تا روچی مرچی ایشی سر کاپیز 28 ملین کاپیز بہا بوتا۔ بلے ٹک ٹاک مرچی کہ ہما ہشکینن نے کہ یک مشہوریں مرچاں پلیٹ فارم سوشل میڈیا ءِ سرا، آرا سر لہتیں سال بیتیں اہتا پلے اسٹور ءَ تو شی ڈاؤنلوڈ ان چارے 500 ملین ڈاؤنلوڈز انت۔ یک فرق کی ظاہر کن۔ اور سر ٹک ٹاک اے وڑیں یک پلیٹ فارم نہ کہ انسان را تعلیم دیں، ایجوکیٹ کن، شریں، ہنچیں یک پلیٹ فارم یک کا ٹائم پاس ءِ واسطہ بنتا۔ و یک سروے ءِ مطابق 100% ءِ تہا 85% مردم سوشل میڈیا یک کا ٹائم پاس ءِ واسطہ استعمال کنتے۔ اور اسٹوڈنٹس آنی سر ایشی امپیکٹ سک زیادہ ایں، پرچا کہ اسٹوڈنٹ اے یک انچیں ایج انسان وترا کنٹرول کرت نہ کن۔ وہدے کنٹرول کرت نہ کن، گڑا آ ہر راہ ءَ تو آرا برے آ روتیں و سوشل میڈیا ظاہر خرابیں یک راہے۔ او چو بازیں چیز ہستاں، عادت اگاں ما بچاراں، اگاں ڈسکس بکناں عادت ءِ جند، تو ہمے کہ تو یکے اگہ سگریٹے کشی، اول سراں یک ڈائریکٹ یکے کشی تے آئی جسم نزوری آرا ریزسٹ کن جسم آ چیز آرا، یا کہ دگہ نشہ ای کن، یا کہ شراب وا اول سرا آ جسم نزوری، آ ہنچو آستہ آستہ دو دم کشی، آستہ آستہ کنان کن وترا عادت دنتے تک آئی یوز ٹو جوڑ بی۔ ہمے وڑا اے دگہ عادتاں فرض کہ ٹی وی ءِ چارگ، کہ من مطلب عادت نہ کرتہ فلم ءِ چارگ، بلے من روچے کپے چاراں، روچے دگہ روچے چاراں، چاراں، آستہ آستہ کناں، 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 پدا عادت جوڑ باں وتی۔ ہمے وڑا سوشل میڈیا اوں ہمے یک رنگے، ہمے اہتا گوں مردمانی تہا مان کپتہ اوں کہ آستہ آستہ کناں، کناں وترا جاگہ داتہ۔ نوں تو چی گوشے کہ پسے و دگہ جستے من ترا کناں کہ پسے و زہگے ءِ درمیان ءَ ہما کنیکشن، کجام کنیکشن یا ہما رشتہ ءِ کجام کنیکشن مضبوط محکم بہ بی کہ زہگ پسے وڑا بوت کرت کن؟ یعنی پس ءِ رہبندانی سر ءَ روتیں۔ سر، پس ءِ اور زاگ ءِ یک سکیں خوبصورتیں رشتہ ای، منی خیال گوشی۔ اور اے گپاں ما ہمے بیسس ءِ سر ءَ جنگ ءَ آں کہ مرچی ہردیں ما وتی تہ ءَ گونڈیں فرقے گندیں، ما نہ گوشیں کہ ما بلائیں چیزے اچیو کرتا یا بلائیں شخصیت اوں، اے چیز نیستیں بالکل۔ بلے ہردیں یک حدے ءَ تک منی تہ ءَ 1% یا 0.01% شری ہردیں یک مردمے گندیت، گڑا منی خیال گوشی ایشی تہ مستریں وجہ نہ منی کتاب بوتگاں، کتاب بوتگاں، بلے آ کتابانی پشتا بھی یک وجہ بوتا، منی تعلیم بوتا و تعلیم مستریں مقصد، مستریں جو کہ آئی دوک بوتا، آ یک پسے بوتا، منی جندے پس بوتا۔ و ہمے وجہ ما اے گپا جت کنی کہ یک زاگے ہردیں شر بھی وتی پسے وجہ بیتیں یا ماسے وجہ بیتیں، و گیشتر پسے وجہ بیتیں یا خراب بیتیں، آ ضرور وتی پسے وجہ بیت۔ ما ہما رشتہ ءِ گپاں کہ کجام چہ باز است کہ ہر یک پسے لوٹی کہ منی زاگ منی وڑا بہ بی نا۔ ہما تب اگاں ملا ءَ، اشی زاگ ملا ءَ بہ بی، ہرچ مزاج ءَ اشی ہما وڑا بہ بی، بلے نہ باں۔ نوں من ترا جست کناں کہ ہما کجام رشتہ ایں کہ پس و زہگ ءِ درمیان ءَ مضبوط بہ بی، گڑا پس ءِ گرفت آئی سر بی یا کہ ایشانی ہما رہبند آئی سر بہ۔ مثلاً، مطلب یک سنگتی ءِ رشتہ ای، یکے خوف ءِ رشتہ ای، یکے کمٹمنٹ ءِ رشتہ ای، یکے احترام ءِ رشتہ ای، یکے محبت ءِ رشتہ ای، مطلب کجام رشتہ سک مضبوط بہ بی کہ آ زہگ ءَ را ٹگلگ ءَ یا کہ دگہ بدیں راہاں روگ ءَ نیلی۔ سر، منی خیال گوشی اے دریں رشتہانی علاوہ بھی یک چیزے ہستیں، آئی سر گیشتر فوکس ہردیں پہ کنن، گڑا یک زبردستیں رشتہ قائم بوت کن، آ چیز کنٹرول ایں، منی خیال گوشی۔ ہردیں تو زاگے ءَ ترسینے، آ بھی خراب ایں، ہردیں تو زاگے ءَ سک زیادہ فری کنے، آ بھی خراب ایں، ہردیں تو یک زاگے ءَ سک زیادہ پریشر دے، آ بھی خراب ایں، ہردیں تو یک زاگے ءَ را چٹ فری یل دے، ہرچی کنے پہ کن، آ چیز بھی خراب ایں۔ و اے چیزانی درمیان یک چیزے ءَ را گوشن بیلنس کنٹرول۔ ہردیں تو گندگا ئے کہ تئی زاگ خراب بوگا ایں، ایگریسو ایں یا گوں مڑیت ایں یا خرابیں کارے سیڈ ءَ رایگا ایں یا موبائل سوشل میڈیا استعمال کنگا ایں یا آئی سنگت کہ ہستاں خرابیناں، گڑا تو آئی گوما سخت ببو اے چیزے تہا۔ ہردیں تو گندگا ئے کہ تئی زاگ شر ایں، شریں کار کنگا ایں، گڑا تو آرا ایز اے سنگت ٹریٹ بکن، آئی تعریف بکن، آئی گوما گون ببو، آئی مسئلہ ایں گوش۔ او سر، بازیں انچیں چیز ہستیں، ہمے سوسائٹی تہا اے چیز نیست ایں، خاص کر بلوچانی تہا، بلے منی پریں خواہش اے چیز بہ بیت ایں۔ زاگے سر کہ ہرچ مسئلہ بیت ایں، آ گوں وتی پسا شیئر کرتے نہ کن، پسا را گوشت کرتے نہ کن، یا خوفے وجہ یا دگہ چیزے وجہ۔ گڑا باید یک انچیں رشتہ بہ بیت ایں، بیلنس رشتہ بہ بیت ایں کہ مترسی بھی، وتی پسا را ہرچ وتی گپا حال دات بھی بکن، و پسے یک انچیں رشتہ بہ بیت ایں کہ گندی خراب ایں گڑا کنٹرول بکن و شریں آرا گیشتر آئی شری فروغ بدنت۔ منی خیال گوشی سر، کنٹرول مین چیز ایں دریں چیزانی تہا۔ دومی تو چی گوشے کہ انو فرض کن ہمے تو گپا ات کہ مخلوقات مئے گونڈو شہ کتاباں دوراں۔ شہ کتابانی دوری یک، جی، جی، جی۔ ابھی ریڈنگ کلچر بالکل نیستی نیمگا روگا ایں۔ تو چی گوشے، اے گونڈوانی، اے ورناہانی وتی نزوری یا کہ ماس پسانی؟ ایشرا سر اگاں ما وتی ساری ٹاپک ءَ گوما ان ٹچ بہ کناں او اے چیزا ہم بہ کناں کہ پرچا گونڈوانا انٹرسٹ نیستیں کتابانی تہا، گڑا ایشی ہمے سائنٹیفک یک چیزے ہستیں، یک ہمے چیزا ایکسپلین کنگ لوٹی کہ انٹرسٹ پیدا بوگ سر ہمے دستا نہ ایں۔ باز مردم گوشیتیں کہ یک مردمے موبائل استعمال ایں، چٹ آئی پشتا ایں، دگہ ہچی نہ زانتیں، گڑا اے چیزے تہا انسان کنٹرول نیستیں۔ سر اے سائنٹیفک ایشرا یک سائیڈے ہستیں کہ یک انسانے کہ یک چیزے استعمال کن، وتی ریسنٹ ویڈیو تہا بھی ہمے چیزے بارے گپ جتگ، ضروری ایں سکیں چیزے، یک چیزے استعمال کن، ہر دیارا وش کیتیں، چاہے یا چرس بھی بیتیں، چاہے یا سگریٹ بھی بیتیں، یا دگہ چیزے بھی بیتیں، یا سوشل میڈیا بھی بیتیں، ہر دیارا وش کہ یا ٹی وی بھی بیتیں، ہر دیارا وش کیتیں، گڑا اے دماغ تہا ڈوپامین نامی یک کیمیکل ریلیز بیتیں، اے یک سائیکولوجی سر بلائیں یک ریسرچے۔ گڑا اے ڈوپامین آرا مجبور کنتیں کہ آ اے کارا واپس بکن۔ و آ کارا کہ واپس کنے گیشتر اماؤنٹ ڈوپامین ریلیز بیتیں، ہمے کیمیکل در کیتیں۔ گڑا آستہ آستہ انسان اسٹیج سر ہنچو بنیتیں کہ انسان وتی چہ کنٹرول دور کیتیں۔ نو امے کمزوری ہمیش ایں کہ اما خرابیں چیز جو کہ ہستن، ظاہر ایں یک چیزے، یک بزنس ایں، انچو سر کہ من ساری ءَ گو سوشل میڈیا ءَ باز مردم ایز اے بزنس یوز کنگ ءَ ایں۔ آ ہزاراں کہ پروڈکٹ بنائیناں، آیانی کوشش ہمیش ایں ما انچیں چیزے بہ بنائیناں کہ ایشی کہ استعمال ءَ مردم بہ بیتیں، ڈوپامین جو کہ ہمے کیمیکل ہستیں، اے زیادہ تر ریلیز بہ بیتیں۔ اور کتاب انچیں چیزے، کتاب ءِ وانگ ءِ تہا سر یک الگ لذتے ہستیں، بلے فرق صرف ہمیش ایں کہ ایشی وانگ ءِ تہا انٹرسٹ یا کہ ڈوپامین آستہ آستہ ریلیز بیتیں۔ نو امے مردمانی سر کمزوری ہمیش ایں کہ اما خرابیں چیزے تہا جلدی انٹرسٹ پیدا کناں، آیاں سک زیادہ استعمال کناں و وتی سرا حاوی کناں و بکے وانگ ءِ تہا، بک وانگ، ڈاکیومنٹریز آنی چارگ، دگہ ہزاراں شریں کار، اسپیشلی بکے وانگ، پرچہ کہ سکیں یک فائدہ مندیں چیزے، اے چیزے تہا کوتاہی کناں، پرچہ کہ ہما اے چیزے زندگی ٹرائی نہ کننت۔ ہر یک روچے یک پیراگرافے واننت، گڑا سر دومی روچا پدا ہچ نہ واننت یا پدا دگہ ہفتگے بعد پدا واننت، اے چیزے تہا سر انٹرسٹ زندگی ءَ پیدا نہ بیت۔ اور اے چیز عادت ءَ دئیگ ءِ واسطہ سر ایشرا کنٹینیوسلی کنگی انت، ترا بک وانگی اور آہستہ آہستہ ترا انٹرسٹ بلڈ کنگی اور ڈوپامین ریلیز کنائینگی۔ ہاں، اے وہ کہ سگمنڈ فرائیڈ ہوں من خیال جاگے ہمیں گپا جن کہ تمام مائنڈ اور ایگو، سپر ایگو سرا۔ تو ما اگاں مذہبی حوالے ہوں گوشن کہ ایک چیزے کہ دے مذہب تا ہمیں گپا جنا کہ اگر تو انچو روچاں نماز مکنے تی دل سرا سیاہیں ٹکی لگی کہ آخر تو یعنی فل بھی ترا ہچ نہ رسی۔ اے ہمے چیز کہ ہر کس وتی وتی وڑا گوشتن کہ تو یک چیزے کنے کنے مائنڈ گپ تو زورے زورے گڑا آ ہرچی کس نزور تران بی نا، کم بوان بی تئی خواہش واہشی سر رہا۔ بل دگہ یک گپ ایشی کہ ادا یک انگت ہستے کہ ما چاراں کہ گونڈو زہگ ہما چیز آئی آئیڈیل پیس نا، پیس ہر چیز کا زہگ ہمارا چاری۔ یک چیز ایشی کہ آئیڈیل و پیسے، آ پیس ہما زہگ ہما کارا کن کہ پیسے کان، زہگ آ کارا نہ کن کہ پیسے گوشی نا، آ فالو کن پیسرا۔ نو زہگ مئے یک چاگرد تہ منی چماں یک ایش انت کہ من وتی زہگ ءَ را گوشاں کہ کتاب بوان، بلے منی جند ءِ گس ءِ تہ چار کتاب نے اور ما ہچ نہ وانی۔ مسترینی ہچ گس ءِ تہ کتاب نہ وانگا ایں اور نہ منی گس ءِ تہ چشیں کتابے ہا، بلے من وتی زہگ ءَ فورس کنی کہ تو بوان نا۔ من وتی زہگ ءِ وانینگ ءِ 2 گھنٹہ وانینگ ءِ واسطہ کم از کم 4 گھنٹہ من شو کنگی آرے کہ من بھی وانگاں، گوا گندی کہ وانگاں، دگری وانگاں، نوں گڑا وانی نا۔ اے ہست تو چی شے وڑے اثراتی نیست کو مئے گونڈوانی سرا؟ سر، اے چیز ضروری ایں چیزے۔ ظاہر ایں یک عام چیزے کہ تکے تئی گس ءِ تہا چیز نیست ایں تو دومی ءَ چی گوشت کنے؟ تئی جند کہ خراب ایں تو دومی ءَ شری ءَ چی نصیحت کت کنے؟ اے بالکل سر زبردستیں گپے۔ ہر دیں واقعی یک انسانے کہ وتی زاگ ءَ را 2 گھنٹہ وانگ ءَ گوشی گڑا باید ایں کہ آئی جند ہم 4 گھنٹہ بوانی۔ پرچہ کہ زاگ پسارا چاری سکی، زاگ مسترین ءَ چاری یا مسترین براسا چاری۔ سر، ہمے گس ءِ تہا یک انچیں الحمدللہ ماحولے ہستیں کہ مطلب ہردیں منی پس وانیت نندیت گڑا منی شوق بیت کہ من کتاب بزوریں بیائی من نندی گڑا من وانی۔ ہردیں من وانی گڑا کستریں گوہار بی براس بیت آیانی بھی دل ءِ تہ بیت۔ اور سر، اے ویڈیوز ءِ کہ سلسلہ من شروع کرتگ ات، آہستہ آہستہ سوشل میڈیا ءَ منی جندے کستریں براس ءِ لہتیں ویڈیوز بھی اتگ ات۔ اے چیز ہمے چیز ءَ ظاہر کن کہ مستریں ہرچی کنن گڑا کستریں بھی یک حسابے قدرتی طورا آ اے چیزا کنت۔ گڑا باید ہمیش انت گس ءِ تہ یک شریں ماحولے اولی بنائینگ بہ بیت۔ او پد مصیبت ہمیش مئے مسترینانی نزوری کہ وت نہ کناں، پد گونڈوار فورس کناں، ہر وہدا آئی کہ تو بکن تو وت نہ کتاب ہست نہ کہ وتی جندے واسطہ نہ کہ گتگی نہ کہ دیما وانی۔ دومی گپ یک ایش کہ ما ترا جست کنیں کہ اے جنریشن، اسپیشلی ہمے جنریشن کہ ما 5G گوشاں، مطلب اگر بچارے یک چو شارپ جنریشن یا چو چماں پچ کن گوں آئی ٹی ءِ تہا ایں، موبائل ءِ تہا ایں، مطلب سسٹم ءَ گوں گون ایں گوں۔ جی سر۔ دومی نیمگ ءَ تو چارے کہ بلوچ جنریشن ایں، بلوچ جنریشن ایں، شورش زدہ جنریشن ایں کہ چہ نواب اکبر خان ءَ بعد حتی تیار بوتا نوں۔ جنگی ماحولے ءِ تہا جاگہے مطلب تیر و توپک و بروکا و کشکا و اے وڑیں چیزے بوتا۔ نوں یک نیمگے آئی ٹی ءِ وڑیں چیزے بدلی ءِ حتی ای سرا سوار بوتا پورے چاگرد ءِ سرا۔ تو چی سرپد بئے کہ اے یک وش نصیبی یے پہ مئے جنریشن ءَ یا اناں؟ سر، اے کہ ہمے حالات آں، ایشانی متعلق و ما گوشت نہ کنی، بلے یک چیزے ہست انت کہ دنیا ترقی کنگ ءَ انت سک زیادہ، دنیا ءِ تہا ہرچی ملک ہست انت مرچی سک زیادہ دیما اے گپ ءِ دعوی ءَ کناں کہ من ترقی کناں۔ بلے سر، اے نیٹ ءِ، اے 5G، I T, اے دور ءِ سر مستریں کمزوری ہمیش انت کہ انسان ءِ ایموشن ختم انت، ویلیو ختم انت۔ مردمانی ٹریڈیشن، ہما دود و ربیدگ کہ ما گوشنتی، آ ختم انت۔ نونیں دورا سر، مئے بلوچانی تہ الحمدللہ شکر انت، اما اے چیزا چہ یک حدے ءَ تک، یک حدے ءَ تک کمے چو سکا دیما نہ، مطلب نہ شتگاں، بچتگاں، ہر دیما بلوٹاں ما وترا بچارینت کرت کناں۔ بلے دومی سر دنیا ءَ انچینے کہ آ مردم انچو زیادہ ڈیولپڈ انت کہ یک مردمے مریت انت بھی، ہردیں فیس بک یا دگہ سوشل میڈیا سائٹے ءَ یک مرتگیں مردمے پکچر اپلوڈ کنگ بہ بیت انت، گڑا شرتر شرتریں عمل کہ تو گوشے ما کرت کنی، گڑا زیادہ زیادہ یک لائک۔ و ہردیں فرشتہ لیول ءَ بھی مردم آیانی علاقہ ءِ تہ بہ بیت، مردم بہ بیت، گڑا آ زیادہ چہ زیادہ یک کمنٹ کناں۔ بلے ہمے چاگرد ءِ تہ ہمارا الحمدللہ منی خیال گوشیت ہما تننگسی تک وترا کنٹرول کرت کناں، ہردیں ہما بلوٹ انت۔ منی جند سر انو دیہاتانی مثالے زوراں، منی جند پروم ءِ وڑیں علاقہ ءَ تعلق داریت۔ اودا سر انچوشیں کہ تو رئے عیدانی روچا گسے تہ مردین نیست کہ مطلب انچو وتی مردمانی محبت قدر زیادہ انت کہ پوریں عیدانی روچا دومیانی گسا برو، عید مبارکی پکن، حال پرسی پکنتیں۔ اور دومی گپ ہمیش انت سر، یک مردمے چاہے ماہے یا سالے ساری وفات پکنتیں، بلے ہر دیں اودا رئیگ بہ بیتیں، گڑا اودے مردم ضرور اور خوشی بہ بی، غمے بہ بیتیں، ضرور سر انسان اے سر درا چیز اہتگاں ہمے وجہ کہ اودا انٹرنیٹ ءِ سہولت نیست۔ بلی سہولت نیست، بلی اودا اے وڑیں مردم نیست کہ انٹرنیٹ ءَ ڈسکس نہ کن کہ مرچی فلانا مردم ءَ چی پوسٹ کرتا، مرچی پیوڈی پائی وتی ای ویڈیو داتا، ای کرتا، ای کرتا۔ بلے سر ای چیز ہستیں کہ ڈنی ملکانی مقابلہ ءَ ہمیگا محبت ءِ انٹینسٹی، یک دومی ءِ خیال ءِ دارگ، ای چیز ہستاں۔ پیش ءِ زمانگ ءَ سر مردم یکجا نشتگاں، گپ بوتا، یکیں پرزونگ ءِ سرا نان ءِ ورگ، ایشا، اے چیز آستہ آستہ ختم بوگا، ایشانی ختم بوگ ءِ مستریں وجہ سر انٹرنیٹ انت۔ یکیں گسے تہ نشتگاں، پسارا کاری بیت زاگا، زاگار کاری بیت پسا، یکیں گسے تہ نشتگاں، سر توار نہ دیاں، میسج کناں یک دومی ءَ۔ و اے سر چیزاں ما ہمے چیز ڈسکس کنگ لوٹیں کہ یکیں حدے کمرہ تہ ما یک دومی توار دات نہ کناں، بلے یک روچے تہا واٹس اپ و میسنجر ءِ تہا 60 بلین میسج روت و کیت۔ اے چیز ہمے چیز ظاہر کنت کہ آ چکہ ایڈوانس بگو، زیادتر منی خیال گوشی ایڈوانسمنٹ بھی خراب ہے۔ و ہمے بلوچ یک انچیں سوسائٹی یے تہا ایں کہ آہستہ آہستہ ہر دیما بلوٹاں وترا کنٹرول کرت کناں، وتی ہما دود و ربیدگ ءَ بھی کنٹرول کرت کناں، وتی فیوچر ءَ بھی کنٹرول کرت کناں۔ جی، سوشل میڈیا اے راستیں گپے کہ سوشل میڈیا واقعی گوشن کہ دنیا ءَ را کنیکٹ کرتا، میتگی کرتا، گلوبل ولیج جوڑ کرتا، بلے تئی نزیکیں ءَ را کروڑاں میل دوری کرتا گوں نا، واقعی تئی کشا ایں۔ دوری کرتا، بالکل۔ پدا عادت انچوشیں، فرض کن اے نہ ایں کہ من اگاں یک دیوانے تہ نشتگوں، من گوں تو گپاں اوں، تو منی کرا ئے، تو اگاں من دگہ یکے میسج کن، من تئی گوں ترا یلہ دئیں، ما آئی میسج ءَ ریپلائی کنیں۔ اے مطلب نہ ایں کہ منا گمائی محبت ایں، ما اگاں آئی کرا بہ نندیں، من دگرے بکن، من گوں موبائل ءَ ایڈکٹ ایں نا، مصیبت موبائل ءَ، بالکل، بالکل۔ اے سر بلائیں یک ایڈکشن ایں، بالکل۔ اچھا، دگہ یک گپے من ترا جست کن، تئی آخری جست ایں، من ترا گوشاں کہ اسکولانی تہ مرچاں من گندگا ایں کہ فرض کن مئے علاقانی تہا اسکول لیول ءَ ہمے گونڈو یکے گوشے کہ سوشل میڈیا ءِ اثراتاں وش گپ کرتاں، اسکول لیول ءَ سگریٹ ءِ کشگ یا اسکول لیول ءَ شراب ءِ وڑیں یا کہ اے نشہ آنی مرچاں زیادہ بوگ ءِ وجہ چی ایں؟ سر، ایشی مستریں وجہ ہمیش انت کہ اسکول لیول ءَ گونڈو ہما ایج ءِ تہا انت کہ آرا وتی سرا کنٹرول نیست۔ آ ہچ سوچت نہ کنت کہ کجام چیز غلط ایں اور کجام چیز صحیح ایں۔ آرا ہرچی تو پیش دارے ہما کنت۔ نوں انچیں دورے سر فلمے ءِ تہا ہردیں یکے سگریٹ کشیت گڑا آ چیز اسٹائل منگ بیت۔ اور نونیں دورا سر ہنچیں سنگت بھی ترا رسیت اے وڑیں ایج ءِ تہا کہ ترا خرابیں راہ ءِ نیمگا ضرور بارت۔ گڑا منی خیال سر گوشیت اے ایج ءِ تہا مردم ءَ را قصور نہیں، گونڈو ءَ را قصور نہیں، بس ہمے ایج ءِ قصور ایں۔ اور مستریں قصور ایج ءِ علاوہ پدا ہما ماس پس آئی گس ءِ تہ ءِ مردمانی کہ آ نزان کہ منی زاگ چے کنت۔ نونیں دور ءَ سر زاگانا زر ءِ زیاتر ضرورت نہ ایں، زاگانا اٹینشن ءِ ضرورت ایں۔ زھگانا تو جست بکن، آ کہ روچا شپا کیت، روچا کارے کرتہ، اسکولا بوتہ، دگہ جاگے بوتہ، شپا کہ تو آرا جست بکن یا معلوم بکن کہ بھئی تئی سنگت کئے، تو چونیں سنگتانی گوما گردے یا تو کجام جاگے رئے نندے، تئی فلانا سنگت ءِ بیک گراؤنڈ چی، آئی پس چی کاں، چونیں عادتی، مردم اشی بری ءَ چی گپ جناں، یا تو اسکول ءَ تو وانگ ءَ ئے، بایدیں ہفتگ ءِ سرا نہ، ماہ ءِ سرا نہ، کم سے کم دو دو ماہ ءِ سرا تو وت بروٹ اسکول ءَ جستا بکن کہ منی زاگ ءِ حالت چی اے۔ سر منی نظر ہمیش ایں، ای ایج ءِ تہا مردم سک زیادہ حد خرابی شی مستریں وجہ مردم ءِ ماس پس ءِ جند اے۔ پرچہ کہ وتی زاگ ءِ خیال ءَ نہ کناں، آرا زر ءِ علاوہ سر، زر آرا لوٹی زر بدئیت، بلے زر ءَ چہ گیشتر زاگ ءَ را اٹینشن ءِ ضرورت بیت، جو آرا نہ رسیت۔ جی، منتوار گوں ہمے گپاں مئے دیوان وھد پسند آسر بی۔ یک برے پدا من تئی منت ءَ گراں کہ تو آہتے مئے دیوان ءَ۔ منتوار سدیس رفیق بلوچ، یک برے پدا کہ تو مرچی آہتے مئے چاروک ءُ اشکنوکاناں سرپدی داتاں۔ شرپمنداں، یک گپے تچکا گپ بوگا ات ءُ ہمیش مئے دیما آیگا ایں کہ زہگ یا کہ گونڈو بزاں ادا کہ ہستیں آ انسان ءِ یک پروجیکٹے بزاں، ہما پروجیکٹ ءِ سرا کہ تک مکمل کار مکنے، گڑا آ پروجیکٹ انسان ءِ وتی وڑا نہ بیت ایں۔ گڑا مئے چاگرد ءِ تہا بازیں براں مئے ماس یا مئے پس یا ہما کہ ذمہ داریں مردم آں، آ گیشتر وتی ذمہ واریاں اے ہاترا نہ کناں، گڑا گونڈو ورود جوڑ بی، شہ چاگرد ءَ دربا، چہ اسکول ءَ دربا، شہ میتگ ءُ ہمساہگاں دربات، گڑا آ وتی راہ ءُ راہنمگی ءَ شت کرت کن۔ بایدیں وتی زہگانی یا کہ وتی چکانی باندات ءِ ہاترا مرچی ما وتی جند ءِ وہد ءَ گوں آیاں دات کرت بکناں۔ منتواراں۔